آقا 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 چاہیوں تھا مدینے اجازت عصا کے عطا تھے مدینے جسات او پریاں جی شہر میں حلی اترہن لئے او پریاں جی شہر میں حلی اترہن لئے ملے جانبن جے شہر جی زیارت او ملے جانبن جے ہے او ملے جانبن جے شہر جی زیارت چاہیوں تھا مدینے اجازت عصا کے عطا تھے مدینے جسات او رؤوف ہندین تھا دل نے کے سہارو او رؤوف ہندین تھا دل نے کے سہارو سہارو تھیے شل کمایوں سعادت سہارو تھیے شل کمایوں سعادت چاہیوں تھا مدینے اجازت عصا کے عطا تھے مدینے جسات عزیز ہن رکھن تھا امت جو سنبھالو وہ عزیز ہن رکھن تھا امت جو سنبھالو رحیمن جی گھر جے سفارش شفاعت رحیمن جی گھر جے سفارش شفاعت چاہیوں تھا مدینے اجازت عصا کے عطا تھے مدینے جسات اس کے تھی چری دل مدینے پجن لائے سکے تھی چری دل مدینے پجن لائے ونی ات پجے دل اچے منکھ آتھت ونی ات پجے دل اچے منکھ آتھت چاہیوں تھا مدینے اجازت عصا کے عطا تھے مدینے جسات وڑن تھیوں اساں کھے ہواؤں اتاجوں او وڑن تھیوں اساں کھے ہواؤں
ताजू पसा प्यार पहुँची वठे रूह राहत पसा प्यार पहुँची वठे रूह राहत सी चाहियूं था मदीने इजाजत असांखे अता थे मदीने जी साअत इजाजत सभिनी खे जिते भी रहन हो आ इजाजत सभिनी खे जिते भी रहन हो ज़हूर खे त घुर्जे मदीने इजाबत ज़हूर खे त घुर्जे मदीने इजाबत सी चाहियूं था मदीने इजाजत असांखे अता थे मदीने जी साअत